هاليلويا يسوس قويتاي لو ما أنتي እግዚአብሔር ከም ተሰብዝሪዮ አይርኢኒ ዝብል ቃል ይዘልኩም እዚ አሜን እግዚአብሔር ከም ተሰብዝሪዮ አይርኢኒ እግዚአብሔር ከም ተሰብዝመዝኖ አይመዝኒ መለክዕ እግዚአብሔር ካብ ናይ ሰብ መለክዕ ይፍለይ ሚዛን ናይ እግዚአብሔር ካብ ናይ ሰብ ሚዛን ይፍለይ ሰብ ከመይ መዚንኩም አይፈልጥን እግዚአብሔር ግን ናቱ ሚዛን አለው ሰብ ከመይ ይርኢኩም አይ ዶንት ኖ እግዚአብሔር ግን ናቱ ይዒንትሎ አሜን ሰባት በዛዕባኹም ንኻልኦት ሰባት ተዛሪቦም ከእምኖ ይኽእሉ ኾነ ንእግዚአብሔር በዛዕባኹም ሓሚው ከእምኖ ዝኽእል አካል ግን የለን በዛዕባይ ሓደ ሰብ ዝዳኣ ከምዝ እንዲ ከምዝ ገይሩ ሓደ ዋን ከምዝ ጥፍዩ ገለመልታት ከይተኣምኖ ከይተቀርቦ ከይተብላ እሳ ከምዚኣ ዋ ደይፈልጥ ነይረ ኢሉ ሽዑሱ ከይነገረኩም ቴሌፎን አዓጾኩም እግዚአብሔር ግን ቴሌፎን አያጽኒ ጎይታ ይባረክ ሰብ በዛዕባኹም ነጊሮስ ሪጀክት ናቱ መርአይ ሎ እግዚአብሔር ናቱ ስፔክ አሎ እግዚአብሔር ጎይታ ይባረክ ሃሌሉያ ሕጂ እግዚአብሔር አብቲ ዘልዓለማዊ አጀንዳ ናይ እግዚአብሔር ንሕና ኩላትና ቦታ አለና ስፍራ አለና አብቲ ጊዜያዊ ኮንኩ ዝብለኩም ዘለኹ ሕጂ አብ 2026 እስኻትኩም አብ ካምፓላ አለኹም ንምንታይ መጽኹም በፕሮሰስ ዲኹም መጽኹም ክትገሹ ዲኹም መጽኹም ሰብዲ ጸዊዕኩም መጽኹም ንመርዓ ዲኹም አይ ዶንት ኖ እግዚአብሔር ግን አብትናቱ ዘልዓለማዊ ምኽሪ ዘዳለወልኩም ቦታ አሎ ዝሓለፈ ብዛዕባ ጊዜ አምላኽ ምሽ ንማሃር ነርና ክሮኖስ ካይሮስ ሓቀ ካይሮስ ዝበሃል ናይ እግዚአብሔር ጊዜ አሎ ንአብቲ እግዚአብሔር ዘልዓለማዊ ዝኾነ ካብዚ ጊዜ ወፃ ካብዚ ዓለም ወፃ ናቱ አጀንዳ አሎ አብትና እግዚአብሔር ምኽሪ ኸ ነፍስ ወከፍና ቦታ አለና ስለዚ ርእስኩም ኣብዚ ጊዜያዊ አቆጻጽራ አይትሕጸሩዋ በሚዛን ሰብ አይትመዘኑ በራእያ ሰብ ርእስኩም አይትለክዑዋ አሜን ዶ ክንደይ ሰብ አሎ ብራቱ ብናይ ሰብ መለክዕ ተለክዑስ ርእሱ አፍቲ ሰባት ዘቀመጥዎ ዝተቀመጠ ኣብዚኣ ቦታኻ ምስ በሎስ ሕራይ ድሕሪት ያ ቦታኻ ሕራይ ጎይታ ይባረኽ ገሌና ኣብ ገሊ ዕድመታት አይንዕደምኒና ምክንያቱ ናትና ክሪደንሻል አይፈቅድኒ ከምዚ ዘለዎም ጥራሕ ክንድዝ ደረጃ ዘለዎም ጥራሕ ዝዕደሙ ኣሎ ኣብ ናይ እግዚአብሔር ማዕድ ግን ተዓዲምና ኣለና አሜን أو سلزي تعدمنا نحنا نخرينا نحزنينا أي بقعتنا إلنا نحسب أبناء እግዚአብሔር ማዕድግን እቶም ዘይሕሰቡ ሰባት እዮም ዝጽውዑ ኪድ ኣብ ቀራና መገዲ ሓንካሳትን ቆራያትን ጸውዕ ኢሎ ናብቲ ኸመይ ዝበለ ባንኮት ድራር ናይ እግዚአብሔር ሓንካሳትን ቆራ ዲ ሓሰብዎ ማለት ጎይታ ይባረኽ ንዓታቶም ጸውዓዮም ናብዚ ድራር እግዚአብሔር መሳኻትኩም ድራር ከቀረበ አይሓፍርኒ زحفر سبات اللوخون زحفر دك حاوبو زمد كله قولو بناتهم ميزان እግዚአብሔር ግን መሳኹም ማዕድ ከቀረብ አይሓፍርን እዩ ሕጂ ርእስኩም በተዘላለማዊ ምኽርን አጀንዳ ናይ አምላኽ እምበር በቲ ጊዜያዊ መምዘን ሰብ መለክዕ ሰብ ኣብ ሓንቲ ስኩዌር ይዘቐምጠካ ኣብ ኣምሰ ቀመጠካ ኣይውፃካን أبقى مستحفلك السنات كأبك ولا خطوات صدالي خايت وتصني تاريخك أم تذكرها حلوفك أم دريخها وحدا ما عالت دخمز غير كان يركح حق እግዚአብሔር ግን ናቱ ሚዛን አለው ጎይታ ይባረክ ሃሌሉያ ሕጉሳት ዲኹም እንኳን እግዚአብሔር ከም ሰብ አይኮነ አሜን እንኳን መንግስት አምላኽ ከም መንግስት ሰብ አይኮነ ሪፖርት ክትገብር አፕሊኬሽን ከተቀርብ ከም ዝኽእለት አለን በጃኹም ሰሓቡኒ በጃኹም መንግስት አምላኽ እቱኒ መብዛሕትና ከም ተረፍና ኣብ ስራሕ ከማን አፕላይ ጌርና ተቀበሉናሲ ኣብ ሰማይ መብዛሕትና ፌል መገበርና በአፕሊኬሽን ተዝኾን ብጥርዓን በዶማንዳ ተዝኾን ሃሌሉያ እግዚአብሔር ግን ከም ሰብ አይሪን That's why نحن أبالات منقصة أملا أتوم أفتي عبيت عدمتات تريوم سبات كن زي كونو how بين غير كاتيها
ብዙሕ ግዜ ግን ክርስቲያን ዕፅኡ ኣይፈልጦን እቲ እግዚአብሔር ኣዳሊሉ ዘሎ ቦታ ኣይርድኦን ቸርች ንምምጻእ ከማን مش بعتيتي دمت كريستيان الله مش علىك بدفيت كالي عينت عدمته تخون مغوي مغنياتو اتي كبدت نايت زلنايو صاوعيت عين فلطونينا نوعينا رسعنا يزلنا كاب مصحف قدس حدا تاريخ كان بقولكم كاب زفطرت 19 لابان دمان يعقوب حوي اب كن زخون كادو بخوم وقت جزءاني عسب خدا أنتي مخانو نجارني بلو لابانكا كلت أوالد نبرو سمت عباي ليا سمتان إيش دوها راهيل نبرة يعينت ليا أمات نبرة راهيل جنا ملك عنيا تريتاون وكبتي نبرت يعقوب دمان راهيل فتوى مو ما أنت راهيل إتان إيش دو قالكا شو عمت كجزءكا بلا لابانكا نخال سب أي كابز سبا نعاخ خبا يحيش مساي تقمت بولو يعقوب كام أنت راهل شو عمت تجزء نعاب مفتاوكا كم حدت معلتي كوينن ترائيو يعقوب تسدي دو خاب حوا هاديمو ناب لابان كيدو لابان أكو يون يعقوب ناب نداكو تعاقيبو مالتي حجي أكو خاسرح يبو كسرح جميرو دحرقن تسكيفو لابان حوي خاخم حوي جن بتروحوا خسرحك أيدليني عسبخا نجارني له أنتي كجبرلك أنتي دوموز كخبك كاب حج النرادة دايلو يعقوب كأن اللي إن ما نشمو فتيو أنا ما نفتيو نراهيل فتيو نمنتاي نراهيل فتيو راهيل ملك عنياتر إذا خات صبغتنا برد جن لا بانك التوالدين نيرانو تعباي من شما ليا أنت عينت نيرا ليا ليا غا چمچام نبرت ولا مصحف قدسي چمچام يلوا و كمان سبات چمچام يمدبلوا تزبل كمان مصحف قدس ولا چمچام نبرت يلوا يا انت چمچامات نبره راهيل جنا ملكعنا تريتاون صبوت نبرت شو يعقوب نراهيل فتوى نراهيل سلاز فتوى أنت راهيل قالك شو عمت كجزءك أزي دوموزيس إزي يكون يلوه حراي صبوا يلوم تسامع معهم شو عمت تجزيه أزين راهيل سلزفتوه أتن شو عمت سي حدت معلت غين أنت رأينه أي تفلتون يعقوب شو عمت كاف راهيل تلعله مالتي شو عمت مستود أجن لابان تغير مرعى غير مرعى مسجبرة مشت فيلو بايزوي كابزي مثلا فيلو انتي فيل مالتي نمنتي فيلو تقبل من مخانا يتفلت أنا هجي فيلو تغير الله سلازلو اسو راهيل هاي اللي حاسب زلو لا بانكن من يبو ليه يبو نصبح يترى خاص ليه هو أنا كون راهيل اللي تجزي خم يغير كذا ليه يبكان نو أبهلنا سي عباي كلا نيشته أي وهاب فإذا راهيل تدليها قال شو عمت تجزأني أنت أرسيرو جنت تجزيه هجى أنا position نايليا إيز جرمني نايليا position أنت يتبل تخون لياسي بقى چمچامه بيت ممزن نايسب ملك عنيا يكونت تفتاوي تايكونت تدلاي تايكونت يعقوب عينو صيو نزاني اشتي زدلي نعاي زغزاي دحري ابوغا نو زايلو تزخون شفت مچم كوينو قال شوعت عمت كالاي شوعت عمت كغزا كله يعقوب ليا سبيتو جن كم سبيتو خبره يبلو نليا كم سبيتو فقر يبلو نليا حسب بمو سبعياس سبيتو مسوع خلاص نخال سبيت نخمر عوس يقلقلالو سبيت لا توك شوعت عمت قال سبيت نخمر عوس ها شوعت عمت زي سبيت بقى سئلها rejected فقر زي تقبلت سب زي فتوى سبعيا زي تقبلت
كبيدي سب ريجكت تغبرك كبيدي بوتا خدسن عب خلخا نيشتي كبلصك قدامي تخلا بوخر خلا قنتا نيشتي تفد كبرنا املاح يكون ابنا እግዚአብሔር አጀንዳ ግን ራሄል ከቢድ ቦታ ይነይሮ ይሁዳ ከመን የተወለዱ ካብ ሊያ ከበለ ابنا እግዚአብሔር አጀንዳ ሊያ ከምትሰብ ዝሪያ ጨምጫም ኮም ኢኮነን ዝሪያ እግዚአብሔር ንሊያ بخبر ይዝሪያ ያዕቆብ ከይፈተው የተቀበሉዋን ሊያ እግዚአብሔር ግን አብናቱ ዘልዓለማው አጀንዳ ዝመخሮ ምኽርሎ ካብአ ወጽ ዘሎ ነገስታት አለው ይሁዳ ሀባ ይዙለት ካብ ይሁዳ ማን ተወለዱ ኢየሱስ ተወለዱ ካብ ይሁዳ ዳዊት ተወለዱ አብ እስራኤል ዝኸበረ ንጉስ بمولهم نجستنا إسرائيل كم نجد منه كم نجد يهودا اتمدحنا عالم كوي نزت الآخر قويتنا يسوع كريستوس كم نجد يهودا زغنا أمبسا نيهودا أدي منه ليه أدي إتا ريجكت زغنا تا فقر زير خبر تا سبعة زنات أجا إتا بحبو زت مرعوت نعايلو زت جبر دقس يلن تدقس نراهيلي تغيرو أبناء እግዚአብሔር مخرجن بوت الله كبرنا أملاخكم لو ما أنتي بناء እግዚአብሔር مخري بوتهم كتفلتوا يزدل بناء እግዚአብሔር يا أنتي ناتكم منفسه وبوتا ختردو لياكو أيتفلتنا ليه أيتفلتنا أنتي صباح نقول أنتي يقولد كابا من يمكم وصو داويد كم زولد كابا أيتفلتنا إسرائيل زعرف نقص كم زولد كابا يتفلتنا قويتا يسوس كابا كم زولد يتفلتنا እግዚአብሔር sometimes كتأمنو يزدلك كتأمنو بك عبنا نجر كبره امنو تايت عبي يتفلت انتخو معاسي خونا يتفلت انتخو بزح جيزي افتناتنا حصير عمتاتن زبناتن حدا نجر كهوينا نصب እግዚአብሔር ንልያስ በአኽዓብ ነገር ከሆኑ ተዝብላስ ሹዕያ ተጽበ በቃ ሹዕ በቃ ናይ ሊያ ቃልሲ ሰብአይ ክፈትወኒ ነይሩ ሰብአይ ክፈትወኒ ወሊድ ምስ ወለደት ወሊደሉ እሞ ሰብአይ ክፈትወኒ ንሌዊ ምስ ወለደት ሰብአይ ናባይ ክጠብቂ ሰብአይ አዚ ጠብቂ ከሳዕ ኩሉ ጊዜ ነራሄል ይዝፈቶ ንልያስ አይፈልጥን ፍቅሩ ገሊጽ ላዝ ፈልጥ አይመስለን እግዚአብሔር ግን አፍቀራይ አይ ዊሽ ና እግዚአብሔር ልብ ሊያ እንተ ተፈልጦ ሕጅ ሰባት በደጋዊ ትርኢትካ በደጋዊ መምዘኒታት ዝመዝኑኻን ዘቀመጡኻን ቦታ አሎ ካው ዘተላዓለ ካብ ሰባት ከፍቅሩ ሆለው ናቶም ናይ መፍቀሪ ሚዛናት አሎ ከቀበሉ ሆለው ናቶም ናይ መቀበል ሚዛናት አሎ عين حزلهم نين እግዚአብሔር ካ ናቱ ናይ መቀበል ሚዛን አለው አሜን እግዚአብሔር ሰብ ከም ዝሪ አይሪን ነቲ በሕቡ ናይ ውሽጥ ሰብ ይሎሎ ጴጥሮስ 3:3 ቀዳይ ጴጥሮስ በሕቡ ናይ ልቢ ሰብ አሜን በሕቡ ናይ ልቢ መንነት እትናትካ መንፈስ اتدغاو تريت كايكون ዝገርመኩም ኢየሱስ ክርስቶስ ከመጽ ኸሎሲ እንታይ ዝብለና ዘብህግ ትርኢት አይነበሮ ንሰብ ኢምፕረስ ዝገብር ትርኢት አይነበሮ بحمام لدوي مسرع خايوسي كاريزماتيك አይኮነን ደስሕብ አይኮነን بحلفي أفتنا مسكال زخدلو زنبر ساعات كم زتسعره كم زتشنفه يدو ذهبه بقى زودقه كتصعبوس زحفرك السو ينغوساي كتبلوس زيد فرك بأملاخ بناي أملاخ يا أنتي زرعي سب تراحي كتلو زخل هاليلويا بناي أملاخ مرأي زرعي راح يخطو له زغل
አሜን ሓንሳ እግዚአብሔር ብዝተኸወለ ነገር ይመጽ ንእግዚአብሔር መንገድ ከነስተውዕሎ እግዚአብሔር ይዕንትና ይኽፈተልና አሜን ንእግዚአብሔር አሰራርሓ ኣብቲ ዘለዓለማዊ አጀንዳስ ነፍስ ወከፍናስ ቦታ ኣለና መብዛሕቱ ጊዜ ግን ሰብ ዝህበና ቦታ ተቀቢልና ኣፍታ ናይ ሰብ ስኩዌር ሓፂርና ያን ነብስና ኣብኣነ ነበር ኣብ ቅድሚ ሰባት ተቀባልነት ክንረክብ ብዙሕ ጻዕርታት ንገብር ሰባት ካዘይ ይቅበሉና ምክንያቱ ሶም ምስ ራሄል ይፍቅር ዘሎ maybe نحن ليا ክንኮን ንኽእል ይሁዳ ግን ካብ ሊያ ይወጽ ሌዊ ግን ካብ ሊያ ይወጽ እቲ ካህን ክኾን ዝተመርጸ እቲ ንጉስ ክኾን ዝተመረጸ ካብ መን ይወጽ ራሄል እናታ ቦታ ኮለዋ ራሄል እናታ ቦታ አለ ዮሴፍ ካብ ራሄል ይተረኺቡ ቢንያም ካብ ራሄል ይተረኺቡ ናታ ቦታ አለ ግን ከምቲ ናይ ሰብ ኦርደር አይኮነን ናይ እግዚአብሔር ኦርደር ናይ እግዚአብሔር ስርዓት ናይ እግዚአብሔር አሰራርሓ ናይ እግዚአብሔር ምኽሪ ካብ ናይ ሰብ ምኽሪ ይፍለይ ሃሌሉያ ናይ እግዚአብሔር ዛሃበካ ቦታ ከተስተውዕሎ ከለኻ ዓሪፍካ ከተነብር ምስ ሰብ ኣይትወዳደርኒኻ ራሄል መስሓፍታ ሊያ መስሓፍታ ራሄል ውድድር ነይርወን በቃ እቲያ ውሉድ ስለዚ ወለደት ከምዝ ትኸውን እቲያ ውሉድ ስለዚ ወለደት ንሰብኣያ ተማርረሉ ኮምፒቲሽን ነይርዋን ይሕዋተይን እኮ ምክንያቱ እቲ ፍቅሪ ዝህብ ኣካል ያዕቆብ ሰቢ ሊሚቴሽን አሎ ሊሚቴሽን ዘይብሉ አምላኽ ግን አሎ ጎይታ ይባረክ ንሱ እግዚአብሔር ይባሃል كفكر كله بملأت زفكر كقبل كله بملأت زقبل آمين رايت زخونة ناتكا أبتزل ألم أو أجندو سليخا زتبهل أو فيت تقبر فيت بلك تأتو مالتي እግዚአብሔር ካና ዓላሙ ይጥቀመልካ አሜን ዶ ኢየሱስ ጎይታይ ሃሌሉያ ኣብ ሉቃስ 1:52-53 ማርያም ዝተዛረበቶ ዘረባሎ ንተዋረዱኻ ልዕል ኣበሎም ንጥሙያት ብጽቡቕ ነገር ኣጽገቦም ንሃብታማቱን ጥራኢዶም ሰደዶም ከምቲ ነቦታትና ንአብርሃምን ዘርኡን ዝነገሮም ክሳብ ዘለዓለም ምሕረቱ እናዘከረ ንእስራኤል ባሪዩ ተቀበሉ ንሓያላት ካብ ዝፋውንቶም ኣውረዶም ንተዋረዱኻ ልዕል ኣበሎም ማለት sometimes ናይ ሰብ ኦርደር ጌጋ ስለ ዝኾነ ይኸም ዝዘጋጥ ንሓያላት ካብ ዝፋውንቶም ኣውረዶም ንተዋረዱኻ ልዕል ኣበሎም ሕጂ ገሊኦም ሰባት ብናይ ሰብ መለክዕዮም ኣብ ሓደ ቦታ ዘለዉ ብናይ ሰብ ሚዛን እዮም ሓያላት ኮይኖም ብናይ ሰብ ምርጫ ብቮት ብገለ ብሆሆ እዮም ሓያላት ኮይኖም እዮም ኣብቲ ዙፋን ዘለዉ ገሊኦም ከዓ ሰብ ስለ ዘይፈትዎም ሰብ ስለ ዘይተቀበሎም ጨምጫማት ስለ ዝኾኑ ኣብዚ መሬት ከፈሉ ተባሂሎም እግዚአብሔር ሾው አፕ መስገበረ ግን ነገራት ይጋላበጥ ማለት ንሓያላት ካብ ዝፋውንቶም ኣውረዶም ንተዋረዱ ከዓ ልዕል ኣበሎም በቃ እግዚአብሔር ከምዝ ዳማ ተሰርዖ መስርዕ ይቀያየር ማለት እቲ ፕሮፐር ኦርደር አሜን ሃሌሉያ ኣብናይ እግዚአብሔር ዘለዓለማዊ ምኽርን አጀንዳን አሰራርዓ ናይ አምላኽ አሉ praise god ጎይታ ይባረክ አፍቲ ጎይታ ኢየሱስ ዝነበረሉ ዘመንሲ መን ንጉስ ነይሩ ሄሮድስ ናይ ይሁዳ ናይ ገለ ናይ እስራኤል ዝበሃል ከባቢ ሄሮድስ ነይሩ ልዕሊኡ ከዓ ቄሳር ነይሩ ኣብ ግዜ ዘመን ቄሳር አውግስጦስ ገለታት ነይሩ ናይ ሮማ ገዛኢ ቄሳር ነይሩ ድሕሪሃ ናቱ ርባዕ ሽመት ገለገለ እንዳበለኻ ነግረና ሄሮድስ ነይሩ ጲላጦስ ነይሩ ገለ ነይሩ ሮማ ዝሸሞ
بمنجست روما نجستات زتبهالو بنا እግዚአብሔር عينتها نقص مني تنساتهم زنعقو نساتهم زسقلو بقى ابزئتو زي بحال حدا ربل اتلعيل له خمس بالايهود كبز مهر 12 دقه مزامرت زلو بناي 70 تخومي افتنا እግዚአብሔር مخرخه منفساوي ነገር مسرع زحز بناتو قالاتي بنا هيرودس قالات ايكون افت منفساو عالم تسمعنا زلو اواج نايزه اواجي نايزه يسوع زبحال مانم زي فلطو تراسب نهيرودس اواج ايكون نهيرودس اواج افت زر عالم او يغبراو زخو او يتسمعنا زلو ناتو وتهدرات يم دسمعو نا يسوع اواج سماي زستخاخل زل علماء اجندا يمسر ذات حز هاليلويا امين كبرنا املاخيكم سيزنا انا سبات ايكونن مريصومنا ابز بوتا زلنا بحريانا سبات ايكون انا مرصكم نسخاتكم ايكون انا حاريخكم نسخاتكم ايكونكم من يلنا قويت امين كحرينا هولو نز زمن نز غيزي እግዚአብሔር اجندا الله ابخ رئيسها بسبات تري انت لك عنتو خوينكا ግን you miss it هاليلويا سبات بذهبوها بوتا تحقوس ወይ تحزن ወይ ገለ እንደሕርዳ خوينكا تشغريخ تصلي اختبليخ ترسعي اختبليخ اي تذكركم كتبليخ ابناء እግዚአብሔር ፖዚሽን ግን ابناء እግዚአብሔር አጀንዳ ግን ናትካ ቦታ አለክ امين نحناس ክርስቶስ ርእሲ نحنا ابب بخفل انت اينا يلنا قال املاح اكلاتو ينا يلنا مش افتا اكلات سي انت اي بوتاكم افتا اكلات ክርስቶስ حجنا احنا نابنت كم تشرش اب تشرش مزمران አለው ጸሎት ግሩፕ አለው ገለጹ ዲፓርትመንት እሱ ይኮነን አካል ክርስቶስ እዚህ نحنا ناغلغلوت كطعمنا زغبرنايو مسرعن اتحزاني ادمنستريتيف after spiritual order ግን እግዚአብሔር ይናኻ ዘቀምጣክ انا خير ايካ خالي ፓስተር መዳ خير ايካ خالي እግዚአብሔር ግን አፍትናትካ right position after body of Christ አው ያቀምጣክ body of Christ ክንብል ከለናኮ grace overflow አይኮነ نحنا نفلطو من زين نفلطو من مليونات امنتي زلوو بودي after body تنعها بوتا زدال ولك እግዚአብሔር አለ you may not know كيتردو تخل እግዚአብሔር ግን نعها ኢሉ ፊት سخاطرح ፊት تغبرو بوتا አለك امين بسغا خمان نفلينا كلاتنا بسغا خمان نفلينا ابز عالم سي كاب ادم جميرو خصا حجسي 45 ወይ 50 ቢሊዮን ሰብ ነብይሩ له ዝሞቱን ዘለውን ማለት ደማሚር 45 ከሳ 50 ቢሊዮን ሰብ ካብዞም ቢሊዮናት ሰባት بملكع نعاهم ዝመስል የለ ከምናትኩም عشرة ዘለዎ ሰብ ካብ ዝሓለፉን ካብ ዘለውን ካብ ዝመጹን ከምናትኩም عشرة ዘለዎ ሰብ የለ ولا يعينتنا فالالي كل ነገርና ይዝፍል بسጋ ከማን ንፍለይ بمنفس ካሆም እዩ which means እግዚአብሔር ንዓኻ መተካእታ አይፈጠረልካን ማለት እዩ እንታይ አይፈጠረልካ መተካእታ አይፈጠረልካ ሶም ቴሌፎን አለኩምሽ ቴሌፎንኩም ተተሰረቃ بخال تليفون تتكوا سامسونج جالاكسي تخوينا بخال جالاكسي تتكوا كمان بزمعبلت ادفانسد زخونت جالاكسي غيركم تتكوا S20 something 20 الحرنيرا 25 تقبل عدل كمان تركب زحاشه تليفون مغير كبرنا املاخكم እግዚአብሔር ግን ንዓኹም መተካእታ አይዳለወልኩም
سخات زي اللي خاص دحين كستو بوتا خاخت كوي نحنا علنا متى كات سبات زغنا بناي سب سلن مز ناي مزمران مرح كندا تخيدو كافتهم زلو خال ناي مزمران مرح متى كات انا مز after body of Christ ግን متى كات يبلك you are the only you السخات راح تسرحو السخات راح فيت تقبرو نعاها كم نعاها እግዚአብሔር ዘዳለው ወልካ ቦታል አሜን ዶ ክብርና አምላክ ርዕስና ግን ብናይ ሰብ ሚዛን ስለዚህ ተቀበልና ቦታ ዘለና ዘይ መስለና ሰባት አለ ጸሎትኩም አብሪጋ ዘተቀመጠ ዝመስለኩም ሰባት ክንደ ያለው አመስራ ፋይልኩም ክራይ ደሃን ሓንት መዓልቲ አፍት ክስታይ ተቀሚጡላ قدمنا يبعل كستو يزراي نايتهم عبيت قلطيفو زبصح صلوت الله ناي جلسه روكيت سبيد ناي جلينا خا قسيلو سند مسبلناس اولد موديل مشالو قس كمز دابلتا فايل داتقصله غيزه وسد بصح يبصح እንደይፍለጥ ናትካ ተሐሳስባይሱ አምና እግዚአብሔር ተሐሳስባህ ናትካ ናይቲ ዝለዓለ ናትካ ናይ አብርሃም ናይ ሙሴን ማዕረይ ዝብጻሕ እግዚአብሔር በሆም ይዝረካ you are the only you spare party ኮንካንስ ራሄል ስለዘየላ መጻንሒታ ሊያ ንያቆብ ራሄል ከሰዓት መጽ ተሓን ግዚያዊት ሰበይቲ imagine كم ذا عينت position بعلت قال كيدانو خوينا صبح اندا سرحاتلو وفيرو يعيلو درار اندا سرحاتلو تايد اخذ سرحو عيلكا كندز معلت تعرفنان اللو راهل كمصا كتفتحنا يروح اي مسلكم ግን ስቲል ሰበይቶ አይተቀበላን ከዛም ወዳታ እግዚአብሔር ግን ተቀበለው ሃሌሉያ ሰብከ ይቀበለካ ኸል ፍቅርና ይሰባይ ተጸበይ ናይ እግዚአብሔር ፍቅሪ አባኻትኩም ፈሲሱ እዩ አራያኹም ካብ ናይ ሰብ መለክ አውጪኹ ኣብ ናይ እግዚአብሔር መለክ የእትዎ ሽዑ አፍት ዘለዓለማዊ አጀንዳ ናይ እግዚአብሔር ዘለኩም ቦታ ክትፈልጡ አፍት አካል ክርስቶስ ዝበሃል ቦታ ዘለኩም ቦታ ክትፈልጡ ኢኹ ካብ ጊዜያዊ ካብ ሰርከምስታንሻል ነገር ወጪኹም ናይ እግዚአብሔር ነገር ክትርኢ ክትጅምሩ ኢኹ ሃሌሉያ ስለዚህ ቆይ እግዚአብሔር ክንአምኖ ዝደለና sometimes እትሕጅ ዝኸውን ነገር ኣብ መጻኢ ኣብ ፊቸር እንታይ ዓይነት ኢምፕሊኬሽን አሎ ሕጂ አይትፈልጥን ኢኻ ትሕጅ ትገብሮ ነገር ረህ ሊያ አይትፈልጥን ሊያ ቆልዓ ተወሊዱ በቃ ይሁዳ ተወሊዱ ሰብአይ ክፈቶኒ አመስጊነ ለሆነ አምላክ ኢላ ተሐስብ እተሳ ወሊዳቶ ዘላ ይሁዳ ግን አፍት ዘላለም አጀንዳ ናይ እግዚአብሔር ዘሎ ቦታ አይትፈልጥን ዳሐርኮ ራሄል ወሊዳ ዮሴፍ ወሊዳ እርግጠኛ አነ አቴንሽን ናይ መንሽሙ በሙሉ ናብ ራሄል ይኸይ ናይ ያዕቆብ ራሄል ወሊዳቱ ዚዮም ደቀቴ አጨምጫሜም ተባሂሎም ዋላቶም ደቃ ዝዋሓደ ክስታይ ዘሎ ዋላ ዳሐርኮይ ያዕቆብ ዋላ መስዓበዩ ራሄል ሜታ ተቀቢራ ገለገለሲ ዮሴፍ ስተፈልየ ክዳን شرات بحبرو يقبروا له غزا يزوع اليوسف ايوفرني مسكده يحواتو قني يملو انت غينا ميم قني يملو اديوم تصلياس እሷም ካ ተጸልዩ ዮሴፍ ከ አዲዩ ተፈታስ እሷም ካ ተፈታ ዮሴፍ አራዊት በሊዕዎ መስተባህለ ያዕቆብ ዘሐዘኑ ሐዘን ንሌዊ አራዊት በሊዕዎ ተዝብሎ ታይት ብሎ ደይ ሕማቅ ተረኺቡ ይሉስ
مثلا نعي يوسف مستوى لكن لبو ملح يلوك he had love حجي قدوم نيرو نزيم سوات زيم فقر زي تقبلوا أبونا سايفتونا عني نعم أبونا سبوتا أيهابنا نعم دحريو نبينيام دي تريفو يوسف بينيام ودمني بينيام كاود رهيل زقدد حزن نياكو قالوا وكو عسرته كالوت ولد دقتي ان كستم يحسبوني بعل زابلون ولا شغل ما يتفلطوم نيهوش بعل نفتاليم قال حج تشرش تاع تخافيتو نفتاليم قال امبر سبع يفلطوم نير دحان تو زابلون قال تاع تشرش زابلون قال تجميرو بني تاز قال يسب زابلون تشرش زبال اب قبصله زابلون مني دي يفلط قال قال انا يتغرنيا قال زمسله سبال زابلون ود يعقوب كابل يازولد كاب جزءت لي اني سو ناي فقر وحدي كاب سب زصبي وفقر سلاز وحدهم زباسو سباتهم نيرو ناي እግዚአብሔር አጀንዳ አብል ዕሊዮም ግን አይተረድኦም ነይሩ ክብርና አምላኽ ይሁን ምክንያት ናይ እግዚአብሔር አጀንዳ ብናይ ሰብ አቋጻጽራ አይኮነን ዝሰርሕ አብ ናይ ሰብ ታይም ክሎክ አይኮነን ዝሰርሕ ናቱ ሰዓት አለው እግዚአብሔር ናቱ ምኽር አለው እግዚአብሔር ናቱ ዝሰርሓሉ ሚንስ አለው እግዚአብሔር ጎይታ ይባረክ سازس دا يزبلكم زلخ أوسي نعهم بوتا علىكم بإجابير تفتيكم يهم بإجابير تقبلنا ترغيبكم يهم أبكر مسابات discriminate كونكم كتكونوا تقوليهم كستو خاب كستو يبلز كستو خاب كستو يحيش تباهلكم كتكونوا تقوليهم ولا أب صدراكم ولا أب شرش ولا أب أقرقلوتكم ولا أب عدهم ولا أب هاجركم ولا أب مونغو حماتكم ولا أب مونغو ولدهم ويتا يبارك أب እግዚአብሔር ግን ኮሞ አይኮንኩም አሜን أب እግዚአብሔር ኮሞ አይኮንኩም أب እግዚአብሔር ቀዳሞት ይሁን ፈርስት ላይን ይዝረይኩም እግዚአብሔር أب እግዚአብሔር ቅቡላት ይሁን ሃሌሉያ ርእስኩም ካብቲ ሰብ ዝርዮ አራአያ አውጽዋ ናብቲ እግዚአብሔር ዝርዮ አራአያ ይእትዎ أبعين تجزابير أنت يا لويساس كبره أملاخيك حيلي كونه حيلها زحدس أبعين تجزابير كبر مخانكا مسترد أجاي إنرجي ترك أبعين تجزابير زلك بوتا ميس كتقبر كلها كابسبات كستاك كتقبل فيفر كتقبل نعدا كتقبل تقبلنا كتقبل كتسعر كلها حيلها بأمة أن دادخ ما يزخيد أبعين تجزابير سكبل كبوري أملاخيك حيلي كونه هاليلويا ده سايبل كي مسلوكم خيلي جن حكي ويتعب بار قال لهم حساس الدهت كونوا تقولهم قال لهم maybe بولدهم زي تفلتوا تكونوا تقولهم قال لهم I don't know أبد عبابيهم you can have so many problems ግን ዋላቲ بتصبق عابيل كاتحاسبو سب ስለዝኾነ كله تغير له خلاص ابويسي شامنا كفلخ حلف كلخس بشكلتا زي جزا الليلوس ني عالم مጨረሻ ኮይን بسمع سبال بناتو تحساسب سو بنايسب ميزان اندهردا ኮይኑ ከተስተማስለሉ ትኽእል كل عينة مغنيات عليك كتستماس للتخ هاليلويا بنا أملاخ عينتك كم يكونك قبوليخا فوق أوريخا سبيت سبعات راح يكون انزفكره كال سبعات اللو بسماء آمين كال أبو اللو بسماء
approve ዝገብር ናይ መወዳእታ እርማት ዝህብ አሜን እሱ ጋ ራይት ይብካሉ accepted ይልካሉ ብናይ ሰብ መለክዒ rejected ኮይንካ ክትኮን ትኽእል ብናይ ሰማይ መለክዒ accepted in the beloved ኣብ ቆሎሳይኦም ዝብል እቲ ብወዱ ዝተቀበለና በትፍቅር ወዱ ገይሩ ተቀቢልና እንታይ ማለት ይመስልኩም ልክዕ ከምቲ ንወዱ ዘፍቅሮ ፍቅር ገይሩ ተቀቢልና አፍቂርና ማለት accepted in the beloved አሜን ሕጂ እግዚአብሔር ከመ አይነት ፍቅር ይዘፍቅረኩም ከም ደረጃኩም ከም ቁመትኩም ከም يعينتكم كبرنا أملاكهم كم كريستوس يذكركم آمين فكر ودو يسوع عندي لك أخم كريستوس ينعهم يذكركم لك أخم كريستوس ينعهم تقبلكم مغنياتو أبأكل كريستوس زلهم فطرات سلزخونكم اتبعونا يوش تسب زبال اسو يحق أن يملكعكم أبقد مسابات أبقد ما أملاك أبقد ما ملاخت موغوسكم مالتي ولا ملاخت تخريهم كلوسي ناي كريستوس ملك عوشتكم سلازلو نعيهم زريو that's why deployed كوينهم نعاهم نناتكم حالوا زسلف مغنياتو أباخاتكم كبور نغرال أباخاتكم بلوص نغرال أباخاتكم أملاخ بلوص زبالو ودو أغميت وسلازلو يسوسي كم زي لون دقا مزامرت أبو أودم أنت خبرسي بسمي زلمانكم وزبالة كله كوهابكم أنت أي من تخون أبو أودم أنتي خبر مالت أبو سي نودوس يخبروا إلكا يخبروا دي أبو نودو يخبروا مش أبو نودو كم زخبروا سي نحنا بسم يسوس كنت الله خلنا زملا سلنا تصلت ناتو ريسبونس يو إيد بلا نادل أبو نودو كم زخبروا ساز بسم يزلمانكم تصلت أخوني كملا سل بسم يسوس كنت الله خلنا يسوس يتصل الله مالتي أبو خان يسوس نو إلوه أيفلت آمين حنسا أصنع إلوه أيفلت ناتكا فايل إلوه أيفلت آمين دو إز authorities إيه بنا يسوس آمين أبكر ميزرائيل نخبل كلكو بقى ناتي وكيل يسوس أبون عيكر أخلص بيسوس يزرعين كندتني يسوس يذكره يذكرن كمتني يسوس يتقبله يقبلن كمتني يسوس ذهبه يذهبني ناتي inheritance ناتي ورشة يسوس بعلي نعم لا ورثته نخرستوس كا مو ورثته آمين دحريتا يكون كان تسرع شراي يكون كان تسرع بنايسب ممزني رؤسهم أيتمزون بنايسب ملك رؤسهم أيتلكوا هاليلويا نتوم حيالات انتي قبروا نحيالات كابزفاونتم أوردهم نتواردو خالعل أبلهم بنايسب ملك عز تواردو أي قبعكمني دحري تكونوا زتبهال يعقوب سي نتوم ناي ملك تخصحفوا لهم كلوس حدا ما تنقطع أتنكروا حدا سبع بعض بالكدان زتخدنا انت ريخم نع أبز قدمي تكفلت بلو حدا سبع خستاي زخون انت ريخم كا دحريت ويابدوكو أجري تقمت بلو مالت سب كم زمزنوس أيتم زانو سب كم زرعوس أيتر أي بتي دقاو تريت أيتدانا غيرو مالتي እግዚአብሔር ከረሆሎ ቡ አይረካኒ ባዕባዕዝ ብልክ ተኸደን ባዕባዕዘይ ብል ተኸደን ዋላ خሻ ተኸድን ካምፀ እትናይ ውሽጢ ሕቡ ሰብ ንዑይ ዘረ እግዚአብሔር ሃሌሉያ ንጡምያት በጽቡቕ ነገር አጽገቦም ንሃብታማቱን ጥራኢዶም ሰደዶም ንጡምያት በጽቡቕ ነገር አጽገቦም ነቶም ፍቅር ዝጠመይ ناتهم rejected زخون بتصبق نجار أصعبه
ንሃብታማትካ ብናይ ሰብ መለክዕ ማለት ኩሉ ኣለኒ ዝብል ኣየድልየንን እዩ ዝብል ታይም ዊል ካም ኣሜን እቲ መስርዕ ዝህብ ክሰርዕ ክጀምር ከሎ ቶም ቀዳሞት ዳሕሮት ክኾነ ቶም ዳሕሮት ቀዳሞት ክኾነ ብናይ ሰብ መለክዕ ድሕሪት ዝተቐመጡ ብናይ ሰብ መለክዕ ድኮ እግረይ ተቐመጥ ዝተባሃሉ ብናይ ሰብ መለክዕ ዘይተዘከሩ እግዚአብሔር ግን ኦርደር ከትሕዝ ምስ ጀመረ ቶም ቀዳሞት ዳሕሮት ክኾነ ቶም ዳሕሮት ካ ቀዳሞት ክኾነ ሃሌሉያ ጎይታ ይባረክ ዘይዳናገር ኣምላኽ ስለዘለና ኣነ በዚ ማራይ ድሕጎስ ካብ ዘሐጉዘን ባህር ናይ ኣምላኽ ንኣምላኽ ስኸተዳናግሮ ኣይትኽእልኒ ንሰብ ተዳናግሮ ትኽእል ኢኻ ደብዳቤ ጽሒፍካ ማመልከቻ ጽሒፍካ ዘእምን ሰብ ናይ ምእማን ክእለት ዘለዎ ኣብ ሰብ ተኣማኒ ዝኸውን ጣ ኢሉ ላዕሊ ዝበፅሕ ሰብ ኣሎ ወረ እንዳቀበለ ገለ ታክቲክ ቴክኒክ ኣብ እግዚአብሔር ታክቲክ የለ ቴክኒክ የለ ክብርና አምላኽ ይሁን ከም ዘለኻዮ ኔክድ ከም ዘለኻዮ ጎይታ ይባረክ አምላኽ አይዕሾኒ ልና ምሻብ ገላታ ዝሓለፈ ነርኢ ነይሩ ኣይትታለሉ አምላኽ አይዕሾኒ ሰብ ክዕሾ ክእል ምረጹኒ ምርጫ ተዝግበር ምረጹኒ ተዝበሃል ጳውሎስ ርግፀኛ ኣይምተመርጸን ነይሩ ብቮት ዋላ ስእሊ ገይሩ ዋላ ቮት ክምረጹ ዝኽእሉ መዓት ካንዲዴት ኣሎ አጀንዳ ዘለዎ ንዓይ ተመሪጽኩም ኤቢሲዲ ክገብረልኩም ይኽስቶ ክገብረልኩም ዝብሉ ኣብቲ ናይ ኣምላኽ ክስታይ ግን ዘየሉ ቦታኦም ዝሰሓቱ ኢየሱስ ጎይታ ሃሌሉያ ኣብ ናይ እግዚአብሔር ቦታ እናትኩም ልክ ዓለኩም ምሰብ ምውድዳር አይደለኩም አሜን ኣብ ቅድሚ ሰብ ክስታይ ኣይትበሉ እግዚአብሔር he has the right position for you just submit yield ንናይ መንፈስ ቅዱስ ነገር ተገዛእ ትኾኑ ንናይ መንፈስ ቅዱስ ነገር ርእስኩም አግዙ መንፈስ እግዚአብሔር ከመይ ገይሩ ኣብ ሰዓቱ ኣብ ግዚኡ ፖዚሽን ገብረካ ኣላይ ንገብረካ ኣይትፈልጥኒ ትንዓኻ ንእሽተይ ዝመስለካ ኣብ ናይ እግዚአብሔር ነገር ዓብ ክኾን ክእል ዓብ ጎይታ ይባረክ ሕቡእ ክትመስል ትኽእል ኢኻ ኣብ ናይ እግዚአብሔር ነገር ግን ሕቡእ ኣይኮንካን ግሉጽ ኢኻ አሜን ሃሌሉያ ኢየሱስ ጎይታ ስለዚ ርእስኩም ኣብቲ ናይ ኣምላኽ ቦታ ኣቐምጦ ኣብቲ ኣምላኽ ዘቐመጠኩም you'll fit አሜን ዶ ሃሌሉያ ክብርና ኣምላኽ ይኹን ንምጥቕላል ልያ እታ ዘይተፈቐረት ዘይተደለየት ዘይተባህገት ሰብኣያ ቦታ ዘይሃባ ስድራኣ ቦታ ዘይሃብዋ ኣብ ኣምላኽ ግን ቦታ ዘለዋ ነገስታት ካብኣ ክወፁ ደስቲንት ዝኾነት አሜን ትመሲሕ ካብኣ ክወፅእ ዘለዓለማዊ ምኽርን አጀንዳን ዘለዋ ሰብ ሕጂ ክትፅላእ ትኽእል እያ ግን ተፀሚማ ኸይዳ ሕጂ ክሳዕ ሕጂ ንዝክር ኣለና ኣለ ሃሌሉያ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ you have a position amen you are blessed ክንጸልይና ጎይታ ይባረክ